السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں عمار علی حسن، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے وے فخر ٹی وی۔ ایویں تے ٻئی طرح ہے۔ ایویں۔ تے اڄ دی ویڈیو کرݨا ہے شروع اللہ دے کرم نال تے فضل نال۔ اساں آئے کھڑے ہیں کنٹرول شیڈ تے، اڄ تہاکوں ݙکھاوݨا چاہنے ہیں ساݙے کزن دا ہے کنٹرول شیڈ۔ تہاکوں او ݙکھینے، ہک نہیں بلکہ ݙو نے، میرے پچھوں تساں ݙیہدے پئے ہو، اے ݙوہیں کنٹرول شیڈ ہے، ہک ایݙو کھڑے، اے تاں جیڑھا اے کھڑے، اے سیمی کنٹرول ہے، جیڑھا ایݙو اے کھڑے، ایں پاسوں اے فل کنٹرول ہے۔ تے آؤ اڄ تہاکوں ݙکھینے ہیں اتھاں کیویں مرغی تیار تھیندی ہے۔ کھاندے تاں ہر بندہ ہے، لیکن اوندا بݨاوݨ دا، اوندا وݙے تھیوݨ the system جیڑھا ہے، سارا ݙیہدے ہیں، اونکوں کیویں کنٹرول کرن، ٻہوں خرچہ تھیندے، اڄ تہاکوں ݙکھینے ہیں۔ اے سامݨے اساں فارم ہے، انٹر تھی ڳئے ہیں۔ ایݙو کنٹرول، اے جیڑھا سامݨے کھڑے کنٹرول شیڈ ہے، تے اے جیڑھا شیڈ ہے، اے سیمی شیڈ ہے۔ تے پہلے ڄلدے ہیں کنٹرول شیڈ ہے، جیندے وچ ݙیہدے ہیں مرغی پاتی کھڑی ہے کائنا۔ اے جناب ٹریکٹر کھڑے، اے جیڑھا فل کنٹرول شیڈ ہے، اوندے اندر انٹر تھیندے پئے ہیں۔ سامݨے اے ہے کنٹرول روم، اے ݙیہدے پئے وے سارا سسٹم ایندا بݨیا کھڑے، بجلی دا، پکھے شکھے اندروں لڳے کھڑن۔ ٻہوں ہی زبردست وی آئی پی سسٹم نال اے کنٹرول شیڈ تیار تھیا کھڑے۔ تے ڄلدے ہیں اساں ایندے اندروں، جیڑھا اندروں ایندے بندہ ہک ودے، کیونکہ اے بندہ ہک ہوندے، زیادہ بندے کوں انٹری دی اجازت کوئی نہیں۔ تاں کنٹرول شیڈ دے اندروں شامل تھی ڳئے ہیں۔ ماشاءاللہ ٻہوں اچھا نظام ہے، مرغیاں پاتیاں کھڑن۔ اے پاݨی والی سپلائی ہے۔ حال چوہدری؟ ہاں ٹھیک۔ طبیعت صحت؟ اللہ دا کرم۔ اساں اندروں انٹر تھی ڳئے ہیں کیونکہ اندروں سوجھلا ٻہوں کم ہے۔ انہیں دی اپݨی روشنی ٻہوں کم ہے، ساکوں نظردا ہے، ساݙے اپݨے چہرے نہیں پئے نظر آندے۔ اے چھوٹا اڄاں مال انہاں دا چھوٹا ہے، ٻہوں چھوٹے چوزے ہن۔ کݙݨ آئے چوہدری؟ اڄ 3 ݙینہہ پہلو۔ 3 ݙینہہ پہلو تقریباً شیڈ ہے، اے مرغی آئی ہے۔ کتنا چوزا ہے؟ 15,000۔ 15,000 چوزا ہے، تے میں تہاکوں سامݨے ݙکھانا۔ اے چوزا کھڑے، 15,000 چوزا ہے۔ ماشاءاللہ 40 ݙیہاڑے بعد اللہ دے حکم نال اے تیار تھیا سی۔ کیا حال ہن چوہدری؟ چوزے تہاکوں ݙکھا گھدے سے، ہݨ تہاکوں ایندا ݙکھینا ہے پچھوں the system, جتھاں پکھے ایندے لڳے پئن، جیلے بلب دے نیڑے آنے اولے روشنی زیادہ تھی ویندی ہے۔ تے روشنی ٻہوں اتھاں کم ہے، تہاکوں ایندے پکھے ݙکھینے ہیں، تقریباً ایندے وچ کوئی چار، ݙو، ترے، چار، پنج، چھی پکھے ایں ٹائم لڳے کھڑن، ست، تقریباً ست پکھے ایندے وچ لڳے کھڑن۔ ٻہوں وݙے وݙے پکھے ہن۔ پکھے تہاکوں ݙکھینے، اے جیڑھا نالیاں تساں ݙیہدے پئے وے، اے نالیاں ہن پاݨی آلیاں۔ پکھا ایں ٹائم تاں تقریباً ہک چلدا کھڑے، کیونکہ اڄاں اتنا گرمی کائنی، گرمی ٻہوں کم ہے۔ جیلے جیلے گرمی دی شدت زیادہ تھیندی ہے، اوں ویلے ایویں پکھے چلا رہے ہیں، کیونکہ گرمیاں نال تہاݙے سامݨے موسم ٻہوں خراب ہے۔ ماشاءاللہ ٻہوں خوبصورت ٻچے ہن، چھوٹے چھوٹے ٻچے ہن، تقریباً ایندے وچ 15,000 چوزا پاتا کھڑے، آپس تے بھڑدے ودن۔ وی آئی پی شیڈ، خرچہ تاں ٻہوں تھیا کھڑے ایندے اتے، کیونکہ ایندا روٹی، انہاں دا فیڈ دا نظام، سارا کجھ ٻہوں خرچہ ہے پیا۔ تے جیڑھا ساݙے کزن ہن آصف، او ساکوں ملے کائنی، او ملے نا تے اوندے کنے تفصیلی جیڑھا ہے نا ڳالھ کروں، او ساکوں ملے نہیں تے اساں کہ چلو او تاں نہیں ملے، لیکن اساں ویڈیو بݨا گھنوں، ݙکھا گھنوں اپݨے دوستیں کوں۔ اساں جناب چوزیاں کراس کر کے ویندے پئے ہیں فارم دے ٻئے حصے اچ۔ اڳوں جتھوں انہاں the feed پاݨی دا نظام ہوندے نا، اوندے وچ اساں ویندے پئے ہیں۔ چلو میں کہ ݙیکھوں او کینجھا سسٹم ہے۔ تے رسول اللہ دا ودے اے نہ ہووے کہ پیر اچ نہ آ ونڄن۔ میں کہ اللہ خیر کریسی۔ اساں جھکے جھکے ایں ودے ہیں جو ایندی چھت تے ٻہوں چھوٹی ہے، ساݙی قد دے لمبی ہے۔ اے اتھاں فیڈ ہوندی ہے رتے ڈبے۔ اے سامݨے ݙیہدے پئے وے، اے ایندا سارا فیڈ دا نظام ہے۔ حالی گرمی ہے، جیلے چوزا وݙا تھی آندے نا، مرغیاں وݙیاں تھی آندن، پکھے چلانا، بالکل ٹھنڈک، بالکل ٹھنڈک تھی ویندی ہے، گرمی محسوس اکا نہیں تھیندی، کیونکہ میݙے والد صاحب ہوݨی پہلے ایہو مرغی دا شیڈ چلائی رہ ڳئے ہن۔ تاں جناب، اے فارم دی ݙوجھی سائیڈ، ایندے تے جیڑھے تہاکوں کالے کالے نظر آندے پئن، اے گتے دے پیڈ ہن پئے، انہاں تے پاݨی سٹن۔ اے اتھاں فیڈ آندی ہے، اتھاں پاݨی ہوندے۔ اے جیڑھا سسٹم تساں ݙیہدے پئے وے، اے سردیاں واسطے بٹھی ہے پئی، ایندے وچ لکڑ سٹینن، بھا سٹینن۔ اے بٹھی والا سسٹم ہے۔ تاں ماشاءاللہ ٻہوں اچھا لڳے فارم دے اندروں آ کے اتھاں ݙیکھ کے۔ پیارے پیارے چوچے۔ جناب، اساں ہݨ نکل آئے ہیں فارم دے ٻاہروں۔ ہݨ ڄلدے ہیں ٻاہروں دا تہاکوں وزٹ کروینے ہیں، جتھاں پکھے لڳے کھڑے ہن، انہاں تہاکوں اندروں کنے کھڑ کے تہاکوں پکھے ݙکھائے ہن، ہݨ تہاکوں ٻاہروں کنے کھڑ کے پکھے ݙکھینے ہیں۔ ایندا پاݨی دا نظام ݙکھینے ہیں، اے بجلی ونڄݨ دی صورت ہے، ٹریکٹر ݙکھینے ہیں، سارا تہاکوں ݙکھینے ہیں، ایندا کنٹرول روم جیڑھا ہے، او وی تہاکوں ݙکھینے ہیں۔ دروازہ کھلیندا پئے، اندروں کھلسی، ہاں، ایویں۔ جناب، اساں ہݨ ٻاہروں نکل آئے ہیں، اے ݙیہدے پئے میرے پچھوں۔ ہاں، گرمی تے بڑی ہے۔ اے انہاں the control room system ہے سارا۔ ہݨ ڄلدے پئے ہیں بالکل فارم دے ٻاہروں۔ ہائے، بالکل اساں ہݨ فارم دے ٻاہروں نکل آئے ہیں، تہاکوں فارم دے ٻاہروں the view ݙکھینے ہیں۔ اے فارم دے ٻاہروں the view ہے۔ ایݙو کنٹرول تہاکوں میں ݙسایا، اے کنٹرول ہے، فل کنٹرول ہے۔ اتھاں ٹریکٹر کھڑے، اے سیمی کنٹرول ہے۔ جیڑھا سامݨے رتی ݙیہدے پئے وے، اے ہے بٹھی انہاں دی۔ اے پیڈ لڳے کھڑے ہن، انہاں تے پاݨی ویندے۔ جیڑھے ٻاہروں انہاں دے پکھے لڳے کھڑے ہن، او ایں جا توں چھکینن، ٹھنڈی ہوا ویندی ہے، اے مرغی کوں گرمی نہیں تھیندی۔ بڑا ہی وی آئی پی سسٹم، اعلیٰ کلاس، آؤٹ کلاس انہاں دا سسٹم ہے۔ تاں ویڈیو دا اتھاں ہی کرنے اینڈ۔ اگر تہاکوں ساݙی ویڈیو چنڳی لڳی ہووے، مزہ آیا ہووے تہاکوں، ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے گھنٹی دا نشان دبا ݙیسو تاکہ ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچے۔